جن باقاعدي ڀت کاڌو اهي سبحان الله چئو. شاديون کوڙ پر هي وري شعر ۾ توکي شادي سبحان الله ڪر ته ٻڌايان. جنهن وقت صديق جي گهر آقا گهوٽ ٿي آيو هو، اهو عرشن واري رب رشتو پاڻ ڪرايو هو. اهو عرشن واري رب رشتو پاڻ ڪرايو هو. جنهن وقت صديق جي گهر آقا گهوٽ ٿي آيو هو، اهو عرشن واري رب رشتو پاڻ ڪرايو هو. هن شاديء جا ڪارڊ. سبحان الله ڪر. هن شاديء جا ڪارڊ جبريل ڏنا هوندا. سبحان الله ته ڪر سهڻا. هن شاديء جا ڪارڊ جبريل ڏنا هوندا. هن شاديء جا ڪارڊ جبريل ڏنا هوندا. هر هن حبيبن جو ادا سهرو ڳايو. جنهن وقت صديق جي گهر آقا گهوٽ ٿي آيو هو، اهو عرشن واري رب رشتو پاڻ ڪرايو هو. سردار جي يارن ڀي ڪئي ڪيڏي خوشي هوندي هي. سردار جي يارن ڀي ڪئي ڪيڏي خوشي هوندي. محبت جي مٺائيء جو مالڪ مينهن وسايو. جنهن وقت صديق جي گهر آقا گهوٽ ٿي آيو هو، اهو عرشن واري رب رشتو پاڻ ڪرايو هو. سردار جي شاديء ۾ مٿان ملڪ لٿا هوندا. سردار جي شاديء ۾ مٿان ملڪ لٿا هوندا. جنت جو خدا کاڌو نياڻين کي کارايو. جنهن وقت صديق جي گهر آقا گهوٽ ٿي آيو هو، اهو عرشن واري رب رشتو پاڻ ڪرايو هو. سردار جي سهري کي اي لک بار سلام ڪبو هي. سردار جي سهري کي اي لک بار سلام ڪبو. هي امن آرشتو هي مولا ملايو هو. صديق سخني ۾ آقا جي ٻکن ۾ آهي. صديق سخني ۾ آقا جي ٻکن ۾ آ. جنهن سوئيء سڳي سوڌو حاڪم مال لٽايو. امڙ عائشه مان تنهنجو ٻچڙو ٿو سڏايان.